السلام علیکم سائیں۔ میں سیف اللہ بزدار عرض کریندا پیاں۔ ڳالھ ہے پاسپورٹ واسطے ڳالھ کریندا پیاں، خاص کر ڈیرہ غازی خان۔ پہلے میں بلوچی اچ وی ہک بݨایا ہئی، تے ڳالھ اے ہے کہ ڈیرہ غازی خان اچ جیڑھے ایجنٹ پاسپورٹ بݨیندے پئن، انتہائی لوکیں دے اتے زیادتی کریندے پئن، ٻہوں ظلم کریندے پئن۔ او سب توں پہلی ڳالھ اے ہے کہ او 5 سال دے پاسپورٹ دا ݙسیندن، 10 سال والے پاسپورٹ دا ݙسیندے ہی کائنی۔ جیڑھے لوک ٻاہر دے ملکاں اچ ویندن، انہاں کوں زیادہ تر 10 سال دے پاسپورٹ دی ضرورت ہوندے۔ تے ݙوجھی ڳالھ اے کہ او ریٹ شیٹ فالتو پیسے خواہ مخواہ گھن گھندن۔ تے میں تہاکوں سارا طریقہ کار ݙسینداں، تے مہربانی کرو پاسپورٹ اپݨے آپ بݨواؤ۔ کوئی مسئلہ کائنی، کوئی کہیں دی سفارش دی کوئی ضرورت کائنی، بالکل آرام نال بݨدے۔ تہاکوں صرف او پرلے پیسے گھن کے بینک اچ جمع کرا کے ولا تہاکوں اڳوں ٹریندن، ہاں بھئی اتھاں ونڄو، اتھاں ونڄو۔ ساری دنیا اندروں جو تساں پیسو ہر شے تہاکوں واضح نظر آسی۔ ہݨ میں تہاکوں تفصیل ݙسیساں۔ اے 4 منٹ دی ویڈیو تساں سݨسو، تہاݙے ٻہوں سارے کم آسے جیڑھے تہاݙے سوچ اچ ہی کائنی، جیڑھے چیزاں دا تہاݙا نقصان تھیندا پئے۔ نمبر 1، او جو تساں جو آ ویندے ہو نا اتھاں، تے او تہاکوں آکھسن 5 سال دا بݨاؤ، تے 5 سال تہاکوں اپݨے کولوں ٻلہا گھندن، 3000 فالتو تہاݙے کولوں گھن گھندن۔ پیسے جیڑھے بینک والے ہوندن، او بینک اچ او جمع کرا آندن۔ تساں لوک، جیڑھے لوک واقف کائنی، انہاں کوں پتہ کائنی یار بینک کتھاں ہے۔ بینک پاسپورٹ آفس دے اندر، گیٹ دے اندر سڄے ہتھ تے نال ہے، سامݨے تہاکوں پچھے نظر آسی۔ تے ٻاہروں کنوں وی نظردے پیا۔ تے پاسپورٹ جیڑھا 5 سال دا ہے، اوندا ہے 3000 روپیہ۔ ایں ٹائم نرخ حکومت نے گھٹ کر ݙتن۔ تے 5 سال دے پاسپورٹ دے 3000 روپیہ فیس ہے۔ ارجنٹ دا ہے 5000 فیس۔ 10 سال دے پاسپورٹ دا ہے 4000 روپیہ۔ تے ارجنٹ دا ہے 7000 روپیہ۔ تہاکوں اگر ارجنٹ ضرورت کائنی تے فالتو پیسے بھرݨ دی ضرورت کائنی۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ اپݨا رسید کہیں ایجنٹ کوں نہ ݙیواہے۔ ہݨ میں تہاکوں طریقہ کار ݙسینداں۔ تساں جو ویسو، شناختی کارڈ تساں اپݨا گھدی ونڄائے، اتھاں ونڄ کے جیڑھا سامݨے گیٹ دے نال فوٹو سٹیٹ والے کھڑے ہوسن۔ فارم اتھائیں انہاں دے کولوں مل ویندن، چلان فارم وی انہاں دے کولوں۔ 100 روپیہ تہاݙے کولوں گھنسن، 150 روپیہ گھنسن، تہاکوں فارم فل کر ݙیسن، پاسپورٹ والا وی فل کر ݙیسن، چلان فارم وی اتھاؤں کنوں بھری ونڄائے۔ تے بینک اچ اندروں بندہ آپ نہیں بھر سڳدا، اے 100، 150 روپیہ تساں بھرو، اندر لڳے ویسو، اندر لڳے ویسو، سڄے ہتھ تے ہے بینک۔ ہوں ویلے ویسو، ہوں ویلے بینک تہاکوں، تساں پیسے جمع کریسو، ارجنٹ دے جمع کرویسو یا جیڑھے وی تساں جمع کراوݨن، اوہے جمع کراؤ، رسید تہاکوں ملسی، اونکوں اپݨے پاسپورٹ دے فارم دے نال، جیندے وچ فوٹو کاپی وی لڳا پیا ہوسی، تہاکوں مکمل کر کے فوٹو سٹیٹ مشین والا بݨا کے ݙیندے، 100، 150، 200 گھندے سارا۔ اچھا، اوں کنوں بعد جیڑھے ویلے پیسے تساں جمع کرائن، سامݨے لڳے ونڄائے، قطار اچ لوک مختلف جائیں تے ویندے پئن، نمبر لڳدا پئے ہر کہیں دا، کتھائیں فوٹو گھندے پئن، کتھائیں تصدیق کریندے پئن، او ایں آلی، ایندے نال انگوٹھے وغیرہ، او اپݨا جیڑھا نادرا دے سسٹم دے نال۔ تے اوں کنوں بعد اے ݙو ترے جاہیں تے تساں آپ لڳے ویسو، اتھاں اگر تساں ایجنٹ کوں پیسے ݙیسو، او وی تہاݙے نال انہیں تریہیں جاہیں تے کائنا ویسی۔ او صرف تہاݙے کنوں پیسے گھن گھنسی، فارم بھریسی، بینک دا چلان بھر کے ولا وی تہاکوں اڳوں ٹور چھوڑیسی۔ تے تصدیق کرݨ واسطے افسر کہیں بندے کوں جیڑھا آپ ویندے اوندے نال انکار نہیں کریندا۔ انہیں ایجنٹیں کنوں کجھ پیسے گھندے، کجھ آپ پتہ نہیں کیڑھے طریقے نال، میں باقی اڳلی ڳالھ تاں میں نہیں کریندا۔ ساری دنیا اے ٻاہروں جیڑھے کچاری لائے ٻیٹھن، صحافی نہیں ݙیکھدے پئے، حکمران نہیں ݙیکھدے پئے، باقی عہدیداراں نہیں ݙیکھدے پئے، سارے ݙیکھدے پئن، بالکل نری چوری کریندے پئن، ڈاکہ مریندے پئن۔ ہک ڈاکہ تاں نہیں تھیندا پیا، عوام دے نال ہر جاہ تے ڈاکہ تھیندا پئے۔ اے تماشا جیڑھا ڈیرہ غازی خان پاسپورٹ آفس تھیندا پئے، شاید کتھائیں تھیندا پیا ہوسی، ٻیا میں تے کتھائیں نہ ݙٹھی کتھائیں۔ تاں اے ٻیا ہک ظلم کریندن، ہک گورنمنٹ ملازم ہے، او گورنمنٹ ملازم کوں آہدن، توں ایویں شناخت، ایویں پاسپورٹ بݨوا چا تے ایویں خواہ مخواہ چکر اچ پئے ویسے۔ او بھائی کیوں بݨاوے؟ جیڑھے ویلے امیگریشن والے اوکوں سارے پیسے بھریسی، جہاز دے ٹکٹ بھریسی، امیگریشن والے روک گھنن، ول کیا کریسی؟ اتھاں جیڑھے ویلے شناختی کارڈ ݙیسی نا، او سارا کجھ پتہ لڳ ویسی کہ بندہ کیڑھے محکمے وچ ملازم ہے، ملازم دا ہوسی کائنی، ملازمت دا کائنی، نہ پاسپورٹ تے لکھوائی کھڑے۔ تے او وی ضرور تساں جیڑھے محکمے اچ کم کریندے پئے ہو، اتھاں ایڈمن اچ لڳے ویسو، اتھاں دنیا، تہاݙے محکمے اچ کتنے لوگ آئے کھڑے ہوسن، جیڑھے وی محکمے اچ ہوسو تساں، جیڑھے ایندے اچ ہوسو، تے او تہاکوں ہوں ویلے ہک فارم بھر ݙیندن، تہاݙا اپݨا دفتر ہوسی، اتھوں کنوں تہاکوں مل ویسی، او نال گھدی وائے، پچھے پاسپورٹ بݨوائے۔ اے ݙو چار ڳالھیں یاد کرو بھراؤ، تے ولا جیڑھے ویلے تساں آخری افسر وݙے دے کولوں ویسو، کوئی اوندے کولوں اعتراض والی ڳالھ ہی کائنی۔ جیڑھے تہاݙا انگوٹھا لڳ ڳیا، شناختی کارڈ ہے، تہاݙا چالان فارم ہے، کوئی وی اوندے کولوں ڳالھ ہی کائنی جو او تہاکوں او تصدیق نہ کر کے ݙیوے۔ جے تصدیق کریسو، جمع فارم تھی ویسن، تہاکوں رسید ملسی۔ رسید کہیں ایجنٹ کوں نہ ݙیوائے، اپݨے کولوں رکھو، جیڑھا ڈیٹ لکھیا پیا ہوسی، اوں ڈیٹ تے آ کے اپݨا پاسپورٹ چا گھنائے۔ ایہو مہربانی کراہے سئیں، میں آپ انہیں کنوں لٹیج ڳیاں، دنیا کوں میں روز لٹیندا ݙیکھداں۔ مہربانی کرو، اے کوڑے لوک ہن، اے سارے ایجنٹ، انہیں دے کولوں نہ ونڄائے، آپ اپݨا پاسپورٹ بݨا گھنو۔ ٻہوں ٻہوں مہربانی۔ باقی شہریں والے وی طریقہ کار وی ایہو ہے، فیس وی ایہو ہے۔ مہربانی سئیں۔